هندن جي مذهبي ڪتاب رگ ويد کي سڄي دنيا جو آڳاٽو ڪتاب قرار ڏنو ويندو آهي، جيڪو سنڌو نديء جي ڪنارن تي تخليق ڪيو ويو. رگ ويد ۾ سنڌ کي انتهائي شاهوڪار ۽ ڀريو ڀاڳيو پرڳڻو قرار ڏنو ويو آهي. رگ ويد جي منڊل ڏهون سوڪت 75 ۾ لکيل آهي ته سنڌ فصلن ۾ شاهوڪار آهي، سنڌ گهوڙن ۾ شاهوڪار آهي، سنڌ رٿن ۾، گاڏين ۾ شاهوڪار آهي ۽ ڪپڙي لٽي ڳهه ڳٺي ۾ شاهوڪار آهي. سنڌو ندي سدا وهندڙ درياء آهي، ان جا ڪنارا ماکي ڏيندڙ گلن سان سينگاريل آهن. سنڌو سڀيتا جي ڍرڪي پوڻ بعد رگ ويد واري زماني ۾ به سنڌو ماٿريء جي سڀيتا اهڙي اهڙي اعليٰ درجي تي پهتل هئي، جو ان وقت سندس ساراهه جا ڍڪ ڀريا ويا. رگ ويد جو هڪ رشي سنڌو درياهه جي ساراهه ڪندي چوي ٿو، رگ ويد جو هڪ رشي سنڌو درياهه جي ساراهه ڪندي چوي ٿو ته اي سنڌو! اي سنڌو جڏهن تون ميدان مان وهين ٿي تڏهن بيشمار کاڌو پاڻ سان آڻين ٿي. تنهنجو پاڻي اتم آهي. اي سنڌو جيڪڏهن تنهنجي خوبصورتيء جي ڀيٽ ڪجي ته تون نوورني ڪنوار وانگر آهين، معنيٰ نئين ڪنوار وانگر آهين. سنڌو، سدائين جوان ۽ سدائين سهڻي آهين. رگ ويد ۾ لکيل گيتن ۾ سنڌ ۽ سنڌو درياهه جي شان ۾ ڪجهه هن طرح چيو ويو آهي، سنڌ، گهوڙن ۾ شاهوڪار، رٿن ۾ شاهوڪار، ڪپڙن ۾ شاهوڪار، سهڻن ڳهڻن ۾ شاهوڪار. کاڌي پيتي ۾ شاهوڪار ۽ سدا تازي ان ۾ شاهوڪار آهي. ڀاڳوند سنڌوء جا ماکي ڏيندڙ ڪنارا آهن، گلن سان سينگاريل. ساڳئي منڊل ۾ هڪ رشي چوي ٿو ته، اي سنڌو! اي سنڌو جڏهن تون ميدان مان وهين ٿي ته بيشمار کاڌو پاڻ سان آڻين ٿي، تنهنجو پاڻي اتم آهي، اي سنڌو تنهنجي سونهن پڻ نوورني ڪنوار وانگر آهي، تون سدائين جواڻ ۽ سهڻي آهين. اي سنڌو پهرين تون ترشتما سان پوء سسرتو رسا ۽ سويتي يعني سوات نديء سان وهين ٿي، تون ڪڀا، ڪابل، گومي، گومل کي چيو ويو آهي، ميتنو سان به گڏجي وهين ٿي. ايترين ندين جي گڏجڻ سان سنڌو نديء جي اوج جو بيان ڪندي رشي چوي ٿو ته سنڌوء جي گڙگاٽ، سنڌوء جي گڙگاٽ ڌرتيء تان اٿي ٿي، اها آسمان ڀريو ڇڏي. سنڌو نهايت زور سان وهي ٿي ۽ منهن مڻيادار اٿس، نهايت سهڻي آهي. سندس پاڻيء جي آواز مان ائين پيو ڀانئجي ڄڻ مينهن جون اوڙڪون، مينهن جون اوڙڪون گجگوڙ ڪري پيون وسن. اجها سنڌو ڍڳيء وانگر رڀندي پئي اچي. اي سنڌو! جيئن سوا گايون کير ڀريل اوهن سان پنهنجي ڦرن ڏي ڊوڙن ٿيون، تيئن ٻيون نديون جدا جدا هنڌن مان پاڻي کڻي تو ڏي رنڀنديون اچن. رشي جنهن مهل سنڌوء جي ڀرتي ڪندڙ ندين کي سنڌوء ڏانهن وهندي ڏٺو، تنهن مهل چيائين، تنهن وقت چيائين، اي سنڌو! جيئن ڪو راجا يڌ ڪرڻ نڪرندو آهي ۽ پٺيان لشڪر هوندو اٿس، تيئن تون به، يعني شاهاڻي شوڪت سان، ندين جي اڳيان مهندار ٿي هلين ٿي. تيئن تون به ندين جي اڳيان مهندار ٿي هلين ٿي ۽ ٻيون نديون به پلٽڻون ڪري تنهنجي پٺيان ائين هلن ٿيون ڄڻ ته ساڳيء رٿ ۾ سوار آهيو. هڪ هنڌ وري چيائين، سنڌو! سنڌو اجيت آهي، سا سڌي وهي ٿي، سندس ورڻ يا رنگ اڇو آهي. سنڌو وڏي نديء جي پاڻيء ۾ تک گهڻي آهي ۽ چئني پاسي ٻوڙان ٻوڙ ڪري ٿي. جيڪي به متحرڪ يا چرندڙ شيون آهن، سي اهڙيون تيز رفتار نه آهن، جهڙي سنڌو آهي. رگويد جي ساڳئي ڏهين منڊل ۾ چيل آهي، اي سنڌو ورڻ ديوتا تنهنجي وهڻ لاء گهڻيون واٽون ٺاهيون آهن. اي سنڌو ورڻ ديوتا تنهنجي وهڻ لاء گهڻيون واٽون ٺاهيون آهن.